Assalomu alaykum do'stoni aziz va inshaalloh сахт шудестем ман субҳи саҳар каси якдек шурбо кардам ҳатман стирка ҷа сиёвуши хулиган мошинаша хар карда гирифтай вай кадай бозӣ кадестаям ҷада ой худои ман рости гап саҳар каси ягон кор успед накардам ва яке бинам ки очам омадан хайрат очам омадан баъд ба ҳазур каме авқот кардаму хонаҳои ошхонаи ҷамъгир карда тоза кардам ҳамҷа шиштем кати очам камтар берун ҳаво гарм ҳамихел ки намихел инҷа сиёвуш холиганӣ кадистай ҳаваи камтар ош монда буд аммо оша гарм кадистам ки то ки сиёвуш дутиям сиёвуш қира ахудмо шурбо ана шурбода каме бо вермишел андохтам укроп андохтам камтар дига ҷӯшад баъд тамом устухонҳои асал калон дорад инҷода барои сиёвуш ош уже ҷӯшида ош кашинча камтар дӯстони азиз ман стирка шудам инҷо нав абед карда шудем бинед чӣ хел офтоб 40 дараҷа ҳастай ва очамшо нав рафтан ва ё бозор рафтан панҷшанбе инҷо дадам якта тарбуз оварда рости гап дӯстони азиз бинед чӣ хел сирхи хушрӯю не ки ҳамин хел бемаза ки умуман вообще гӯем вай надорад маза надорад барои ҳаваи хел зиёдӣ карда агар не майда ҳакай гӯи як тарафаша як одам мехӯрату не ки ай бемазагиша гӯем ичка хушрӯнахуб мондам шахтам яки хай бегони кӯдакҳо мехӯранд инҷа сиёвуша хобонам нинича вай хобай барои ҳаваи соат 2 гузашта каме дам гирем барои ки саҳар кати ман камтар вай серкор будам очам ҳамҷода ҳастан гуфта барои серкор будам ҳозир рафтан ака каме дам мегирем ҳама каса сиёвуш қаламу вая гирифтай дафтара дӯстони азиз инҷа нинича хоб ва рости гап хонаи нав бо порядок кардам саҳри порядок мекунам бо бегоҳи рӯзда нами аввал нилфар айсадик омадак рости гап бегоҳ камтар серкор шудам ва чӣ мегӯянд авқот кардагӣ будам бо абети ҳамсояҳо авқот овардан як гала авқот шуд хонада худо ба шукр бо чанд рӯз мебарад гӯем ва бо пага нақша дорем ки хони момош равем мебинем канихай пагоҳ чӣ хел мешавад чӣ гап мешавад кӯдако онҷода нилфар ужун кадестаи сиёвуш ишкамаш серай нағма бозӣ кадестанд ва бо чӣ гап доштум нилфар имрӯз задаша айсадик овардан ба фикрам 4 рӯз оддӣ хастанд рӯзи душанбе ба садик ҳастай ба фикрам 4 рӯз ҳолинги хона чӣ хел мешуда бошад анамихел ман танҳо мехоҳам ошхоная якбор плиташа тоза кунам баъд халос ҳамомхонае мехоҳам тоза кардан лекин вай наметонам ба фикрам барои он ки аллакай дер шудагӣ ҳастай фақат ки либосоя гирифта ҷобаҷо кунам тамом то ки бо бисёри бад нашавад гаршок бигом гаршок гуфта куҷо рафтестай сиёвуш инҷа биё пеши ман инҷа биё яке аз тамошо бидон айстиянд ки вай сиёвуш чанд сола аллакай гап мезанад худо ба шукр ки сиёвуш мана 2 солаву 4 моҳа 2 сола қириб гӯем инҷа биё вай ҳам хар карда нағз мебинад ҳам болои пол вай бояд ки ҳам хеле хаш кунад я мошинчаошкати вай хе болои гилем дакун инҷа биё пеши ман гуфтама ҳозир ман хезам кухне равам ба мебурам туна мана ин апи меҳрубонаш охи кати дукаса ҳар душ гап мезананд ин нилфар бисёр гап мезанад ва ҳам хонада вай чӣ мегӯянд
одамо бисёр ҳам тоҷикӣ гап мезанем, бисёри ҳамакаса. барои ҳамин ёд гирифтагӣ аста. Нилуфарам вақте ки вайда буд, чӣ мегӯянд, Россияда буд, иха тез ёд гирифтагӣ набуд ва ҳам пурра хушрӯ гап намезанад. Аз Сиёвуш ай ҳозира пурра хушрӯ, худо ба шукр ки гап мезанад ҳама гапа. چهار روزه که نبودم در نظرم همه خیلی کلان شدگی هستن که 4 روز در بیاد کلان شدگی هستن در نظرم کودکو. انا خیلی خدا با شکر. حالی کامنتاری های نخوندم من به حضور گویم. اینجا بینن خولیگانی کرده و اینجا من با لباس تکنی و یک کامنتاری امروز خوندم که یکی از تماشاگران نوشتن که نیلوفر پس من کلاسکه همون دستم خیلی میمونم فقط و امی کودکو چری پیرکنن اگر گویم نیچه ده همجا خوب و نمیگیرم شما مثلا یکو خونه آروم بردم مونم شما میگم که امی عادت کنند امی آواز خرافتنده. بر تپچکه مون تست تو چی قم تپچکه ده چسبیده ای بچه؟ کودینکی سیاوشی تست نیلوفر پس گرد من تاب نخرین تو دهنم دم ساز که تو دهنم دم ما رفته ای خدا من آلی میزه بکن تا کمی آوازهای همینو تا عادت کنم برای اون که دیگه خانه ما خیلی آرومی ده خوب رفتن نمیشد حتما کودکی مایده ده برای اون که یک نیلوفر سعی میرد میبیاد شرامنا سیاوش خودش توقم باشد اگر داد بیداد میکند و با دو کسه باشد که من خیلی احوال هسته برای همین میگم که داد بیداد دیدم عادت کند و خوابش برد خیلی با گوارد اگر کی وایش کنیم مگر وای ممکن کی با وای شود روش میپشونیم آرومیده با خوش رو خواب میرد نه که به همینم خدا با هزارم بار شکر که ناس خمیرد با یکی از تماشاگران دیگر نشدین که حالی نه وایش دسته یک دو هفته پس دیگه بعد بینیم بچه خیلی چی رو پیر میکنه لیکن چخیل گم همین نیلوفر و سیاوش نیز من هیچ وقت خیلی عذاب دادگی نیستن. من گویم که مثلا شب و روز خوب نرفتم یا که وای نکردم نه همه وقت نیلوفر نیز خوابالدک بود خیلی شب و نیم شب خیزم و وای کنم نه همه وقت وای بود چی میگن آرومکک بود خوب میرفتک سیاوش هم همه خیلی بودک سیاوش خیلی نه که کم خوبک بودک لیکن خوب میرفت سپاکونی بود کمتر خیلی گویم که از حدی بد گیرون چکی وای نبودک و باز یکی از تماشاگران دیگر در برای وای گپ زدن که شما دیت تشینه نگرد و کودک چی میخورد یعنی وای فکر کردن که مثلا من یگان چیزه مثلا بس میکنم خوردن من حتما چیزایی که بدنوک هسته چیزایی که وای هسته من حرکت میکنم که کم خورم نه اینکه پول نیستی نخورم نه بلکه کم خورم حرکت میکنم چیزایی مثلا خنک حتما نمیخورم من هیچ وقت چیز خنکم نمیخوردم نه که با حرکت میکنم که مثلا از مروژنی خیلی چیزای آبی خنک و خیلی چیزا مثلا کولا پولا خیلی چیزا نمیخورم لیکن در وقتی حامله داری من همه وقت میخواستم که همین کولا خورم برای اون که به حد بسیار زرد جوش میشدم حاضر گویم من خیلی کولا و خیلی چیزا نیز نمیخواهم و حرکت میکنم که نخورم برای اون که نیچهش کمچش درد نکند با فکر من باید احتیاط کردن در کار اون شخصانی که حتما شیر میتین من خدا با شکر هر دو کودکم تا 1 سال 1.5 سالگیشون قریب که خودم شیر دادگی هستم و حاضر هم خیلی شدگی هسته که نه همه شیر میتین کودکشون ده بسیاری ها شیری قاق میتین و من نمیدونم حیران میشن من طرفدار اون نیستم که تو 3 سال 4 سال 5 سالگی مثلا شیرتی نه که باید که مثلا اقلا تا 1 سالگی باید که مادر شیرتیت کودک ده خیلی بعد 1 سالگی مالش برای که وای اوجه هر چی میخوره خود میخوره اما چی میخورد و تا 1 سالگی به حد دشوار هسته
وقتی که مثلا کودک ده هرچی ممکن نیست چیزی مثلا وقتی که خوراک تیرشم باید حرکت کردن در حال که خوراکی مثلا سیوقتی نه اینکه سخت برای همین حرکت کردن در کار که بسیارتر شیری مادر دادن در کار و با بسیاری ها عموما گویم شیر ندارن تا که مثلا تیان منم خیلیش درست دیگه نمیدونم ای چی سبب میشد خیل نکه خدا به هزاران بار شکر نماش چیش میگن سیاوش و نیلوفر تا 1.5 سالگشون شیر خوردگی هستن و چه خیلی که گفتم درباره دیت گذاریم من پورا وای نمیکنم من همه چیز میخورم کم حرکت میکنم و حتما مثلا زفترک ابید اوژن کم میخورم خیلی دوستان عزیز حرکت کردم که فهمونم نستر خوبتر و نه همه گپا گفته میشود خیلی باور دارم که بسیاری ها میفهمن برای همین کامنتاری ده نویسین فکراتون یگان چی خواهین پرسیدن یگان وای باشد اینستاگرامی من ده نویسین حتما کامنتاری ده نویسین با باوری دارم که بسیاری ها هستن که جواب میتین من نیز حرکت میکنم که جواب تیم برای اون که چند روز شد که من همین 2 روزه که ویدیو پرستم من کامنتاری اسپید نمیکنم که همش ده لایک موندم انا میخوام و حتما دوستان عزیز رحمتی کلان برای کامنتاریا برای سخنهای خوب به سخنهای خوب مینویسین من بسیار خرسند میشم گویم اسپید نمیکنم خوندن نکنم 5 minut وقت یا مگر میشنم کامنتاریا میخونم کوخنی دستکان پوری آبایم برای شما پستایان آب ریخته موندگی هسته الان میخوام دوستان عزیز بلوگ با آخر رسونیم با پگاه باوری دارم که ویدیو نخستر و خوبتر میشد و حاضی میشنم همین کامنتاریو میخونم و وای میکنم مینویسم سوالوشا با پگاه حتما شده جواب میگردونم با همه سوال ها خیر دوستان عزیز در پناه خدا باشین همیشه خودتون احتیاط کنین آواز کودک ببینن استکان در ریختگی هسته